ابا جي دماغ مٿي لالچ رو ڀوت سوار اهي. ابا مانجي دل ري مراد پوري ڪو ٿيڻ ڏي. منا زوري پوڙهي پٽيل سان پرڻائي ڇڏسين. منا ۽ گلاب نا هڪ ٿيڻ ڪو ڏي. نفرت آهي منا تان جي حويلي کان، تنهن کان. اهي شيطاني خواب ڏيکڻ ڇڏي ڏي. ڏيڪري، اڄ طرح ڪيئن ٿيو آهي؟ سڄي پگهر ۾ شم ٿي گئي آهي. گهڻو مه سوچ، ڀڳوان ڀلي ڪرسي. اما، ابو منا ماري ڇڏسي. پئسي جي لالچ ۾ منا ماري ڇڏسي. اما منا تون ماري ڇڏ. بنا مانجو خون معاف آهي. پٽيل ري ڪنوار ٿيڻ سي منا مرڻ ڀلو ٿو لڳي. اما منا ماري ڇڏ. اما ماري ڇڏ منا ماري ڇڏ. ڏيڪري حوصلو ڪر، همت مه هار. هو تنا ائين ڪرڻ کان بچائيس. اڃا هو جيئري ٻيٺي آهان. مانجي اما هڪ بيوس عورت ڪي ٿي ڪري سگهي. ابو ضدي آهي. ڪونهي اپڻي بات سان اترسي. وارو ڪر اما. منا گوگو ڏي. ختم ڪر منا ماري ڇڏ. ماري ڇڏ منا. گنگا مانجي بات غور سين سڻ. تون ماروي ري ملڪ ري آهين. ماروي عمر بادشاهه اڳيان ڪو جهڪي. ڪامياب گئي. تون ماروي ڏانهن مه لڄا. اهو ظالم پٽيل رو مقابلو ڪر. مانجي تو تي ڀيڙي آهي. مانجي اما اڄ تي ماروي رو نالو لئي مانجو حوصلو وڌايو آهي. هو ماروي ته ڪو آهان پر ماروي ري نقشي قدم مٿي هلي اهي پٽيل نا سبق سيکاريس. صدقي ڄائون پنهنجي ڏيڪري مٿي اڄ ته تنهن مانجي دل خوش ڪري ڇڏي آهي. ڀڳوان تنا ضرور خوش ڪرسي.